أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفمن يعلم أن ما أنزل إليك من ربك الحق كمن هو أعمى إنما يتذكر أولو الألباب الذين يوفون بعهد الله ولا ينقضون الميثاق والذين يصلون ما أمر الله به أن يوصل ويخشون ربهم ويخافون سوء الحساب. صدق الله العظيم. سورة الرعد دیار لسم سپارہ نور لسم آیات. دا مومن و دا کافر جدا جدا انجام ذکر کولو نپس تنبیہ دا کہ دا دوار جدا جدا انجام کیدل دا حکمت او دا عقل موافق دی. یو عقل من دا سے خبر نشی کولے یو نابینا کہ حس پا نظر و تنرازی پکندو کپر و سر دے دا سے شخص برابر نشی جوڑے دے چی دا نظرسترگے دا سرسترگے بینا دی بصیرت سرا دا حق پرانا بانی روان دے دا دوارا برابر کی دی نشی. افمن یعلم انما انزل الیکا آیا پس حقا کس یعلم چی پوئی گی انما انزل الیکا کہ بے شک اغا قرآن چی نازل شوید استاتا من ربک استاد رب دا طرفنا الحق دا قرآن حق دے. افمن یعلم آیا پس اغا کس چی پوئی گی انما انزل الیکا کہ بے شک اغا سچتا نازل کری شویدی من ربک استاد رب دا طرفنا الحق دغ نازل کری شوی حق دی. کمن هو اعما آیا دغ کس پشاتی دا اغا چادی چی غرندوی نابی ناوی. انما یتذکر اولو الالباب بے شک نصیحت قبلی پوئی گی اولو الالباب خاوندان دا عقل سوکتی دا عقل خاوندان دی ناغوی پوئی گی. الذين يوفون بعهد الله خاوندان دا عقل اغلی یوفون چیغوی پورکی بعهد الله دا اللہ وعدی. اولو الالباب اغا خلق دی یوفون بعهد الله دا اللہ وعدی پورکی. دا دین مراد اغا تمام وعدی دی چی اللہ دا خپلو بندیانو سرکڑی دی پاگے کے دا طولو نڑون بنے وعدہ دا ربوبیت تا. فازل کے تمام روحنا اللہ را جمع کر حاضر اکرے دخپل وحدانیت دلائل ورطا اخول او بیات تپوس کی الستو بربکم ولدستاس رب نیما قالوا بلا دیتولو پا یو آوازی ولی نتزمنگ ربی دا آدم علیہ السلام نا
تر قیامت پورے پیدا کی دن کی بندیان اللہ ٹول پیوزل پیدا کرل، عرفات میدان کے ادرول، عقل فکری ولا ورک، دخپل وحدانیت دلائل ورک اخول، او بیتنا تپوس کو الست بربکم ولزستا سرب نیما، قالوا بلا، ٹولو پیوزلوی ولی لتدمن ربی انت ربنا. پدی طریقہ دا تمام احکام الہیو دا طاعت وعدہ دا بندیانو نواغشتی شنا، تمام فرائض با ادا کو، تمام ناجائز دا گناہ دا کارونو نبزان بچ کو، دا بندیانو وعدہ اکللا. اولو الالباب اغا خلق دی خاوندان دا عقل، یوفون بعہد اللہ، چاہوی پورا کئی وعدے دا اللہ، اللہ سر وعدہ کرے دا اغا پورا کئی، پیغمبرانو سر وعدے کری دی اغا پورا کئی، وعدہ ماتینا بذات خود کا یو معاملہ کے دا اللہ سرا یا دا بندیانو سرا کما وعدہ دا انسان اکی، اولو الالباب اغا خلق دی چی دا وعدے پورا کئی، خو پا دی شب چی دا وعدہ دا گناہ نوی، کما وعدے کرے دا اغا وعدہ پورا کئی، او پدے شر چدا دا گناہ نوی. دویم صفت دال ولا ينقضون المیثاق، وعدہ نماتی، ولا ينقضون المیثاق، دا وعدے خلاف ورزی نکی. نو کدا بندہ دا اللہ سر وعدہ دا ہم پورا کئی، او کدا امتی دا پیغمبر سر وعدہ دا نا غم پورا کئی، او کخپل منس کی یو بل سرا یو انسان بل انسان سر وعدہ کی نا غم پورا کئی. عوف ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرمائی پیغمبر علیہ السلام صحابہ کرامنا یو وعدہ واغشتلا بیعت ورسرو کو کہ دا اللہ سر بحیث سوک شریکوینا، پینزا وقت منز پابندے سرکوے، او دا خپلو امیران و تابداری کوے، او دا حس یو انسان نا دا حس شی سوالم مکوا، دا انسان دا سوال مکوا. وی کم خلق چی پدغ بیعت کی شریکو، دا غوی دا وعدی دا پابندے دا سی حالو کہ یو سڑے با پا اسور و چابک تے پریوتا، نو چانا بے سوال نکو چی دا چابک را پا خپل براکوش چابک بے واغشتا. دا صحابہ کرامو پزلونو کی دا پیغمبر علیہ السلام محبت، عظمت او دا طاعت جذبہ دا سوا کہ دا سے سوال تیرا چابک راکا دا خو پاگی کے مانا کول مقصود نو، خو اغوی جذبہ داوچے پیغمبر علیہ السلام چی سوال بنکے نو چابک لپارا باون پخپل راکوشی چاہتا بینوی چی چابک را. عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ یوزل جماعت تران نوتو، او دغه وقت کی پیغمبر علیہ السلام پا منبر خطبہ ویلا، اتفاقاً دا پیغمبر علیہ السلام دا خلی مبارک دا الفاظ اوتل کینے مخیطا چکم خلق ہوا با ولادو تے کینے چوے کینے. نو عبداللہ ابن مسعود دا جماعت پا گیج کیوں انتے وورد کینے ملتا کی کیناستا بیا والا آواز ورکو ویتا تا نویم تر آزار دے مخ خلقو تویم چی کینے. نو دا کینے امر چی پیغمبر علیہ السلام اوکو دا دے دا مطلب خونو چی پلارا سوکرا روان دیا غدیم کینی بے مقیدم سوک کینی، خو جذبر طاعت دوم روا چی یو قدم مخی کیدو تا پرین خود او پزیبانی کیناستا
کہ پکوا کے آواز ورغی کہ پیغمبر علیہ السلام وی کینا علتا کینا سن نو اولو الالباب آغا خلق دی کہ وعدہ چا سر اکن آغا پورا کئی والذین یصلون ما امر اللہ به ان یصل بل صفت دزیدارے کہ دا کم تعلقاتو دا قائمول حکم دی تشویلے آغا قائمی والذین یصلون اولو الالباب خاوندان دا عقل آغا خلق دی یصلون چی یوزے کئی ما امر اللہ آغا سچ اللہ امر کرے دے بھی پاغی بانے ایو صلی دا یوزے کولو اللہ چی دا کم شیزو دا یوزے کولو امر کرے دے ایوزے کئی دینا بازی مشہور مفسرین رشتہ دارے والا تعلقات یادئی اتنا مراد دی یہ رشتہ دار دا رشتہ دار سرا تعلق جوڑی پیوست کئی اور بیاد آگے پا تقاضو بعد عمل کی بعض مفسرین فرمائی کہ دا دین مراد دا دے کہ دا خلق دا ایمان سرا عمل صالح یوزے کئی یصلون ما امر اللہ بھی ان یوصل ایمان سرا عمل صالح یوزے کئی یا پیغمبر علیہ السلام بانی ایمان روڑے دے پا قرآن ایمان و سر یوزے کئی یا یو پیغمبر بانی ایمان روڑے دے پا طول پیغمبران ایمان و سر یوزے کئی وَيَخْشَوْنَ رَبَّهُمْ او دی یریگی دخپل ربنا یریگی وَيَخَافُونَ سُوءَ الْحِسَابِ او دا ناکار حساب نہم یریگی ناکار حساب نہ مراد اغی حساب کتاب چپاغی کے سختی وی او تپوسی فلانے کار دے والے کرے دے فلانے کار دے والے کرے دے عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمائی کہ دا انسان نجات بس دا خدا پر رحمت کی دیشی کدا عملون دا حساب پا وقت کے اجمال نکار واغشتی شی عفو در گزر نکار واغشتی شی انسان کامیاب شو او کدا یوی ذری حساب کی گی نو بچ کے دل ممکن ندی کدا سی بسو کی جدا غنا وڑا گنام چرتا نرشوی وَيَخَافُونَ سُوءَ الْحِسَابِ یریگی دا بد حسابنا او بل صفت دا اولو الالباب داری والذین صبروا ابتغاء وجه ربهم خاوندان دا عقل اغا خلق دی صبرو چی صبر کئی نو دا صبر معنی حبس النفس بندول و منکول دا نفس عما تشتهيه النفس دا اغشنا کہ کمنا دا نفس تقاضا کی کہ دا نفس در نکم سیزن غواری دا غینا نفس من کول دیتا صبر ہوئی عام طور بعد من صبر دیتا ہوئی کہ بندہ تا تکلیف و مصیبت اور سے دو دا صبر کنوی دا صبر دی وہ یواز دا صبر نہ دی بلکہ دا صبر نورم دو قسم لری یو تا صبر علی الطاعت وی او بل تا صبر عن المعصیت وی او دا من چی کم چیز تا صبر وایو دے تا صبر علی المصیبت وی نو دا مصیبت پا وقت کے دا نفس ازادی غواری کہ دا خدا خلاف دا دین خلاف خبر اوکا مخ اوٹکوا گریوان اشلوا ویختو شکوا گڑے وڑے خبریں کا نفس دا تقاضا کی دا دینے منے کچھ نفس دا خبریں مکوا مخ بنوہے سینہ بنڈوے
گریوان با نشلے ویخته با نشوکے دا اللہ خلاف با گڑی وڑی خبری نکے رچے دا کار دیو کہ نفس دے منک نو پا مصیبت تا صبرو کو صبر علی المصیبت دیو کو اجر ثواب پتشتا او دویم صبر علی الطاعت تے فدی یخنے کی جلا بارانم پکیوی او تا پخپل گرم بستر کے پروتے زان تری انگیٹے لگولے دے ٹردے لگولے گرم پروتے او دیکھے دا منظر تیم شد سحر یا دا ماسوتن او ترے گرمی بسترے او دے گرمی کمرے نروزی جماعت تری دا نفس دا تقاضائی کی چکا پا قلار کینا مزا جماعت تا خیر دے پا قلار با منزو کی یا دل تک کلی اخپل کمرہ کے اوکا گرم خوبائی نو صبر دی دے کے دارے کہ دا نفس دا دی خبرو نمنے کا دی طاعت تا دی نورزی پا زوری ور روان کا تا جماعت تلار شا پا جمع منزو کا یا دا اولی سخت گرمی دا او یخ کمرہ کے ناس تے پا یخ سوری یخی و بشربتون در سرشتا او دا ماس پخین منزل جماعت تا تک دے نو دیر گرم نور دے تو سوڑ باشی کل یخ و کل تو کور پل یخ کمرہ کے پروتیا دا اولی گرم روز دو ستارو جل لگی یخی و بوس کا نو دے تو عدتا دا نفس نور دی تقاضا دا آرام طلبے کی نو دینے منے کا منظم پدے گرمے کیوں کلار شاہ گرمے کی روجہ بولی سا پدے یخنے کم جمع للار شاہ گرم کمرہ گرم بستر پرے دا گناہ پدے کارنو کی خوند و مزد نفس و شیطان خی اور نفس تقاضا کی چی دا گناہ دا کارو کا وہ منشا نفسا دا گناہ پکار کی سزا دا دا جہنم سزا با اللہ در کی منشا اس دا صبر کولی کل کل یو بندہ بے وسی نو صبر کئی نو پدے بے ہم ثواب کی گی نہ پدے ثواب نشتا چی دے وس کی گی او تا صبر کے نو علی ثواب دی کی شراب نشتا او ترے خلے دے بے خوباسی دا آرام دیو پلیتی نشتا نملاوی گی نو صبر دے چی دا مخی ترے پراتی و نور خلقی اس کی ہوتا توی تمس کا اوستا و تجرد کی گی ہوتا ہے نا خدا حرام کری دی ز شراب نس کما اس دے پہ ثواب کی نو صبر دیو کو دا چاکور تغلال اللہ لے اور دا کور مالک در باندې را پاسے دا او ترا روان شي دا دا گناہکار زما توبہ دا جمیز برگ شپیتا کورا زبت نن بغلا کو نا زما توبہ اگر باندې سړی را پاسے دا ستا وزن کی زکا دیکھلا اور نکلا کنی تو خود تلوی کہ دا کور مالک ندے بیدا او ستا ہر یو سیستا لاس اور سید خد راغشتی شو او دقا دے کہ اس حکم نشتا یو اللہ دے یاد کہ یا اللہ زما توبہ دے دے کہ ما سوک منی کئی نا ہوستانا یرے گا مودا دے لارم نکن بلا اس بارے پہ اجر و ثواب کی اور دا غم و درد سے دا تاورا سے نا نو دا وقت کی واویلا کول جڑا فریاد کول دا دے وش کی دی کمی پورے بجڑے گی دو دری ردی بوجڑے گی آخر بس صبر شک نو چی سورا دی تیر شو پخپل اگر صبر شی نو پدے سلورم پیزنم چی بیا قلار ناستے وس نبجاڑو نو پدے بدیم سوابو شی نا صبر دارے چی تا دے غلط اول جٹک درو رسیدلا صدمہ درو رسیدلا آغا وقت تا صبر کو انا للہ و انا الیہ راجعون الحمدللہ علی کل حال اوستا صبر کو ثواب دیو شو یو زنانوا زوی مرشویو نو قبر تناستا جڑائے کولا اڑن بیر وزوا نو پیغمبر علیہ السلام ہوتا دا صبر تلقینو کو یہ صبر کوا
ناغا خیالی نو نو پیغمبر علیہ السلام یو نپی جنے ویزا پتا سراغلی خو ندی زمان پدر راغلی دی تا زمان دا حال سخبر زخپل کار کوا پیغمبر علیہ السلام تیدا سے خبر ہوکا خو خیالی نو کتلی ندی جدا ما تا چا خبر ہوکلا پیغمبر علیہ السلام تیرا روان شو سوکو لرالے یعنی ایک بخت دا تا چا تا خبر ہوکلی دا خود ادوال جہان سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا تا ولاڑو او تا تے وی صبر اکلتا تے پتا خونا لگا بزر دا قبر نرا پاسی للا او بیا دا پیغمبر علیہ السلام کور تراغ للا وی پا کسا سوکیدار وغیرہ نو پیغمبر علیہ السلام تو بس اس صبر کوما یہ پیغمبر علیہ السلام فرمائل الصبر عند الصدمة الاولى اول صدمہ چی ضرورت سے اقا وقت کے صبر پکار دے رستو پخپل ازل صبری گی دیا اصل او معتبر صبر اغلی کہ ابتدا کے صدمہ در ارسے دلا او پا اغا وقت تا صبر کو رستو بیا انسان پخپل ازل صبری او بل صفت دار اقام الصلاة منز قائمی لو اقامت الصلاة دیتا ہوئی جدا دے مانزو فرائض واجبات سنت مستحبات پا دے بانے عمل اکی پا خشوع پا خضوع بانے منزو کی حرام مفسد مکروہ دا دین پریزو کی باقاعدہ فخپل صحیح ٹیمونو بانے منز کئی دیتا اقامت الصلاة ہوئی یو منز کرے و بل نکڑے دیتا اقامت الصلاة نوئی اور دا سزرد ٹنگے وحلو والا منز دا منز نرے دا اقامت الصلاة نرے وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيًا بل صفت دا دیدارے کہ دوی خرچ کئی مما دا اغسنا رزقناهم چھ منز دوی تورکلی دی سرن پا پٹا وعلانیہ او پخکارا کہ یو فقیر راگے ودنے سوال کو زکاة غستو تانا کو نگواری تالا اللہ مال در کرے دا اللہ والا مال در نگواری اللہ تا توی ما در کرے دے رزقناهم نو پسل ویختو کہ یو روپے در نگواری ناغیت املال ما ترا نو سرن پا پٹے مور کئی وعلانیتن و پخکارم دا مال دا اللہ پا نمور کئی بعد زینو کہ خکارم مال لگول بہتر دی او بعد دے کہ پا پٹا مال لگول بہتر دی نو بندہ نے سوچی کہ کم دے کہ مناسب بھی کم طریقہ پا آغی طریقہ دی ورکی وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةِ او کچا وسر بدی کلی وی دے وسر نیکی کئی بدل دا بدے پنے کے سوک پہ سر دشمنی کئی دے وسر دوستی کئی سوک پہ ظلم کئی دے و تمافی کئی کچا نہ دا گناہ کارو شو نہ دے و پس بیا رستو دا نیکے کارو کی چا دا گناہ کا سزا ختم شی پیغمبر علیہ السلام معاذ رضی اللہ تعالیٰ عنہ تا فرمائی وی دا بدے نا پس نیکی کوا دون نیکیو کچا غزر بدی دا پاکا کی کہ پدغ بدے او گناہ بان اختیمان شی و توبہ و باسی او نیک عملو کی نا غزر گناہ بنا تخلے معاف کی اولئک لهم عقب الدار دے خلق دا پارا کور دا آخرت تے انجام دا آخرت جنت تے والا دا آخرت کامیابی دار نا مراد دار دنیا دنیا کے مولا خرا او دار آخرت دا آخرت کور کے جنت تے اغم ورلدے عقب الدار دار دا آخرت تے دا کامیابی زیر جنت جنات عدن اللہ پخپل بیانو کو کہ دا جنت عدن دی
عدل مانا قیام و قرار مطلب دا چدا جنتیان جنت تے یوزل ورلل بیت اللہ اباسینا دائمی قیام با اللہ پاک ولول کی دا عدل مانا دا جنت درمیانہ مقام اعلی مقام برقرارے دا جنت درمیانہ اعلی مقام او دا جنت تا چکم خلق لارن دا یواز بس دا دوی جنت تے نا دا دوی دا پلار او دا مور هم جنت تے مور پلار بچی بیبیانے دا طول با پا جنت کے ورسروی چی ایماندار وی ندی سر پلار نکو بیبیانے بچی طول با ورسروی الذين يوفون بعهد الله خاوندان دا عقل اغا خلق دی چی وعدی پورا کئی دوی یوفونا پورا کول کئی بعهد الله دا اللہ وعدی ولا ينقضون الميثاق دوی نماتی وعدی والذین يصلون ما امر الله او خاوندان دا عقل اغا خلق دی چی پی وستکی یو دے کئی ما اغس امر اللہ چی اللہ امر کری دی بہی پاغیبانی ایوس ولد یو دے کولو سل رحمیم کئی او نور حکم اللہ میں یو دے کئی ویخشون ربهم دوی یریگی دخپل ربنا ویخافون سوء الحساب او یریگی دا ناکار حسابنا والذین صبروا ابتغاء وجه ربهم او اغا خلق چی صبر کئی ابتغاء وجه ربهم دا پارا دا طلب کولو دا رضا من دے دا رب خپل دا اللہ دا رضا دا پارا صبر کئی دا ناخوالے صبر ندا وَأَقَامُوا الصَّلَاةَ وَمُزْقَائِمَيْ وَأَنفَقُوا او خرج کئی مما دا اغسنا رزقناهم چی منگ دوی تورکری دی سرا پپٹ وعلانیتا وپخکارا وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةِ دفکول کئی پنے کے باندے بدے لرا بدی دفکی پنے کے اولائک لهم عقب الدار دا کسان چیری دی دا پارا کور دا آخرت تے جنت کور دا آخرت سشیری جنات عدن جنت عدن لے جنت عدن لے ہمیشہ اسے دو والا کور دے جنت عدن ویرا سشیری قصر من لؤلؤت یو مرغلرین یو محل جور شویری فی ذالک القصر 70 دارا بیا پدغک قلاکتنن او یاکورن دی من یاقوتت حمراء دسرو یاقوتن جور دی فی کل دار 70 بیتا بیا پہر یو کور کے او یا کمری دی من زمردت خضراء دشنو زمرد نبجوروی فی کل بیت 70 سریرا ہر کمرہ کے با اویا تخت نپراتوی علا کل سریر 70 فراشا ہر یو تخبانے اویا فرش نوی من کل لون لہر قسم رنگنو علا کل فراش زوجت من الحور العین ہر یو فرش بانے ہر قالین بانے با یو بی بیوی من الحور العین جاگد حور العین نبی دا غٹو غٹو سرگوالا دا جنت بی بیوی وفی روایت فی کل بیت 70 مائدتا ہر یو کور کی با اویاد رستخان ویل شویوی علا کل مائدت 70 لونا من طعام ہر درستخان بانے اویا قسم طعامون بپراتوی دا جنت عدن دے اللہ دے زمان اطول نصیب کی جنات عدن جنت عدن بی یدخلونها دیب پختلم جنت عدن تداخلی گی دا خاوندان دا عقل ومن صلح من آبائهم اغسوک نیکانوی صلحا نیکانوی من آبائهم دا دوی دا بابا گانونا من دے پختل وصل داخلی دی وازواجهم وددوی بیبیان بموی وذریاتهم وددوی اولاد بم داخلی گی والملائکت یدخلون علیہم فرشتے بداخلی گی پدوی باننے
من کل باب دہر دروازینا فقراء مہاجرین دا بجنت تداخل شی چدا پدے جہادن کے دخپل سر قربانی ورکڑے را دا قیامت پر ازبا اللہ پاک او فرمائی زی جنت تداخل شی ملائکو تب اللہ حکمو کی ورش زمان بندیانو تسلامو کے یہ فرشتے ہوتی یا اللہ من کو بہترین مخلوقیو ستا پا دربار کے من دیر نیزیو نو من تا حکم کے چھ زمینی مخلوق تا ورش سلامو کا انسانان دا زمینی مخلوق دے دوی تا سلامو کا اللہ بہو فرمائی دا زما بندیان دی دوی زما پا توحید بانے رخپل سر قربانی ورکڑے تمام مخلوق سرا دا دوی اختلافاتو صرف پدے بانے کہ بس ما یو امنی توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے یہ بند دو عالم سے خفا میرے لیے ہے نوی فرشتو تا اللہ وی ورشد بھی تا سلامو کہ زمادہ پارا طول مخلوق سر دی خفکان راغلو جنگون راغلو زمادہ پارا دا سر قربانی ورکلو یہ بیا فرشتے بورشوتی سلام علیکم بما صبرتم والملائکة يدخلون علیہم من کل باب فرشتے بداخلے کی دویت دا ہر دروازینا دا جنت ارت دروازی دی پہر دروازہ فرشتے ورزیو داخلی کو سلام بکی سلام علیکم بما صبرتم سلامت یاری بھی پتا سباننے بما صبرتم پدے وجہ چتاسو صبر کرے فشریعت باندے معامل کرے فنعم عقب الدار فصدر خرے کور دا آخرت و جنت سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك لهم اللعنة ولهم سوء الدار الله يبسط الرزق لمن يشاء ويقدر وفرحوا بالحياة الدنيا وما الحياة الدنيا في الآخرة إلا متاع صدق الله العظيم سورة الرعد دیار لسم سپارہ 25 نمبر آیات مخ کے آیاتنوں کے دا انسانانو دوا قسمنا وخولی شو سخلق دا اللہ فرمان بردار دی او سو نافرمان بیا دا فرمان بردار خلقو صفتنا او علامے بیان شلے او پا آخر کے داغوی بہترین جزا جنت بیان شلے اس دویم قسم خلق داغوی علامات او صفات او بیا داغوی سزا بیانی گی نافرمان و سرکش بندیان یو خصلت دارے کہ الذین ینقضون عہد اللہ دید اللہ وعدے ماتے
من بعد میثاقه رست دا مضبوط ولد دے وعدونا پدے کہ اغا وعدیم شامل دی چے پا ازل کے اللہ پاک اغشتی دی الست بربکم دویویلی دی چے بلا انت ربنا اغا وعدم دوی ماتی اللہ توی تدا منگ ربے من تا منو ستا حکم نبا منو ستا عبادت بکو او پا دنیا کے رال پسونو معبودان ازان لجوڑ کا پا زرگونو معبودان ازان لجوڑ کا اغا وعدے پا کہ داخل دی چی دا کم و پابندی دا لا الہ الا اللہ پا زمن کے انسان بانے لازمی دی چاچہ دا کلمہ ویلر چی لا الہ الا اللہ محمد الرسول اللہ تو یو عظیم معاہدے پا عنوان کے پا دا باندے دا پیغمبر علیہ السلام روڑے شوی طول دن لازم شو دویم خصلت دا دے نافرمانو دارے کہ وَيَقْطَعُونَ مَا أَمَرَ اللَّهُ بِهِ أَن يُوصَلَ دا کم تعلقاتو دا جوڑ ساتلو دا یوزے کولو چی اللہ دیتا حکم کرے دے دا غیر خلاف ورزی کئی دا اللہ سر تعلق کٹ کئی دا پیغمبر علیہ السلام سر تعلق کٹ کئی دا غیر خلاف ورزی کئی رشتہ دار سر رشتہ داری برقرار نہ ساتھی مور پلار نہ پیجنی روڑ خیندے نہ پیجنی گوانڈی نہ پیجنی دریم خویو خصلت دا دیدارے ویفسدون فی الارض دی پزمکہ کے فساد کئی دا دریم خویو خصلت پا حقیقت کے دا غلومبنو دو خصلتونو نتیجہ را دا اللہ سر وعدہ نہ پورا کئی بندیانو سر وعدہ نہ پورا کئی مدینہ فساد جوڑی خلق تا نقصان رسی اور دا دے دریو خیوننا پس دا دوی صدا اللہ ذکر کرنا اولائک لهم اللعنتو دا اغا خلق دی چی پدوی لعنت دا اللہ لے اس لعنت ستوئی دا اللہ دا رحمت نہ لرے کیدل محروم کیدل دیتا لعنت وئی نو دا خلق دا اللہ دا رحمت نہ لری دی او محروم دی نو دا اللہ دا رحمت نہ لرے کیدل دا طولو نلوی عذاب دی لوی مصیبت دی وَلَهُمْ سُوءُ الدَّارِ دوی دا پار ناکار کور جہنم دے نو مومنان دا پار اللہ پاک جنتون ذکر کرل اور نافرمان خلق دا پارا عذابون دی رشتہ دار سر رشتہ داری برقرار ساتل دا دا مومن خوی دی رشتہ داری کٹ کول دا دا کافر خوی دی انس رضی اللہ تعالیٰ عنہ فرمائی وی پیغمبر علیہ السلام فرمائی کہ کم بندق واری کہ اللہ دا دا پر رزق کے فراخی راولی کارونو کے برکت راولی دل پکار دی کہ صلہ رحمی کئی رشتہ دار سرا رشتہ داری برقرار ساتھی دا صلہ رحمی معنی دادا کہ دا کم و رشتہ دارو تعلقات ساتل اور دا خیر خیگڑ خبر اغشتل دا پا دل لازم دی نو دے بو سر دا خیالم ساتھی اور تعاون بم کئی امداد بم وسر کئی جسو نے وش کی ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرمائی یو بانڈی سی پیغمبر علیہ السلام لرا گئے
وی ما تا یو دا سے عملو خیا چیزا پہ جنت تا نزدیشم او دوزخ نا پہ لرشم. پیغمبر علیہ السلام فرمائل دا اللہ عبادت کوا، سوک وسر مشری کوا، مز قائم وا، زکاة ادا کوا، او سل رحمی کوا. عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائی کہ پیغمبر علیہ السلام فرمائی سل رحمی دا دمر خبر نم ندی چتا دا یو رشتہ دار دا احسان بدل خلا سکی. اگر سر یو خیگڑا کرے لو تم و سر خیگڑوں کی. بلکہ اصل سل رحمی دادا جستا یو رشتہ دار ستا پا حق ادا کولو کی کمی کئی، تا سر تعلق نساتی او بیا ہم تد اللہ نے رضا دا پر آغا سر تعلقات قائم کی او تپ احسانو کی دیتا سل رحمی ہوئی. دا رشتہ دار و حق ادا کولی او داغوی سر تعلقات خساتلو پا خیال باندے پیغمبر علیہ السلام فرمائی وی خپل نسب نامہ محفوظ کے، خپل نسب نامی محفوظ کے. دا دی پا ذریعہ ستاسو رشتہ دارے با محفوظ پاتشی، تب دا اغوی حقوق ادا کے. رشتہ دارے خپلے او خپل نسبونا محفوظ کا. تدا یاد کا چستا دا نکا سنمو، ستا دا نکا دا پلار سنمو، ستا دا نکا دا نکا سنمو، دا غا سوزا منو سولوریانیو اغا سشو کم کم دے کے آباد دی. خپل شجر نسب یاد کا او بیا دا پلار دا نکا دا قرنی کا چا کم نور رشتہ دار دی دا غوی تا پوس پختنو کا. چی او سرے دا میراث دا مسئلے تپوس کئی وی پلانے بندہ منگو یو پلانے وارث تنا پاتے تپوس بتو کہ چی نور سوکی نو وی نا نور سوک نشتا پتا سے خدا اسمان در اپروت نہیں دا یو بندہ چی دا یو بندے رشتہ دار دے دا دا بیشمیر رشتہ دار دی خدا تا معلوم نری تا معلوماتو کہ دا نور رشتہ دار ہومشتا. رچی چا تقبل نصب نامہ شجر نصب و تنی یاد ناغوی زمان نور خپلوان نشتا. ولی نشتا تپوس پختنو کا دا ہر انسان خام خاصو کرشتہ دار بھی. نصب نامہ محفوظ کا دا دے پا ذریعہ باندے با ستا رشتہ داری محفوظ شی تب داغوی حق ادا کی. او بیا او فرمائل دا صلہ رحمے فیدی داری جتا سخپلو کی با محبت وی، مال کی با برکتی زیادی کی با، عمر کی با برکت وی. پیغمبر علیہ السلام فرمائی لو یا صلہ رحمی دارا کہ انسان دا خپل دا پلار دا وفات نرستو دا اغا دا دوستانو سر اغا تعلق اساتی کم چے بابا ساتن. پلار دی دا چا سر تعلق ساتا اس چی اغا وفات شو دا اغا تعلق دار معلوم کو تو مکہ سے کلی ولس غم خادی و سر کو سنگا چی دی و سر پلار کول دا لو یا صلہ رحمی دار. والذین ينقضون عهد اللہ او اغا خلق چی ماتی وعدے دا اللہ من بعد میثاقه رست دا مضبوط ولو دا دے وعدونا ویقطعون ما امر اللہ به او دی کٹکئی قطع کئی ما اغا امر اللہ به چی اللہ امر کردے پاغی باندے ان یوصل دا یوزے کولو کم تعلقات چی اللہ دا یوزے کولو بیلی دی کٹکئی. وَيُفْسِدُونَ فِي الْأَرْضِ اور دی فساد کی پزمک کی. اولئک لهم اللعنت دا کسان چری پدیبان لعنت تے دا اللہ دا رحمت نلر والے دے.
ولهم سوء الدار اور دوی دا پار ناکار کور دا آخرت دوزخ دے. اللہ یبسط الرزق لمن یشاء اللہ فراخ کی رزق دا اغا چاچ دا اللہ خوخشی ویقدر او اللہ رزق کمی دا اغا چاچ دا اللہ خوخشی. اللہ یبسط الرزق اللہ فراخ کی رزق لمن یشاء اغا چا دا پارچ دا اللہ خوخشی ویقدر او اللہ کمی رزق دا اغا چاچ دا اللہ خوخشی. و دنیا کی عیش فراخی دا چی دا چاوینے نو پدے باندے دا سعادت و دا شقاوت فیصلہ مکوا نیک بختی و بدبختی پا مالدارے و پا غریبے نلا ندا خبر ضروری چی پا دنیا کے اللہ چالا رزق و پیسے دولت دیر ورک گنیدہ دا اللہ دیر خوخ لے دیر دا اللہ نیکان بندیان بطور امتحان دا غریبے جنتے رہی اور دیر بیکار دا خدای پنیس خراب خلق اللہ والا محلت ورکڑے مال و دولت والا دیر ورکڑے دے. اللہ یبسط الرزق لمن یشاء اللہ پاک فراخ کی رزق دا اغا چاچ دا اللہ کو خشی ویقدر او اللہ پاک رزق کمی دا اغا چاچ دا اللہ کو خشی. وفرحوا بالحیات الدنیا اور دی خوشحالی کی پا زندگی دا دنیا باندے دا کافران دا دنیا پا زندگی باندے خوشحالی کی. وما الحیات الدنیا ندا زندگی دا دنیا فی الآخرت پا مقابلہ دا آخرت کے الا متاع مگر سامان دا استعمال لے متاع دا سیز چے پا دنیا کی دا ضرورت دا پارا استعمالی گی. دنیا دا آخرت پا مقابلہ کی دا سدا لکا پا سمندر کی چا گتخ کتک رو روچت اکرا ساس کے دا ابو و پورے لگے دے دے دا دینم دنیا کمالا زکا دنیا ختمی دن کے دا تو کہ دیرم زیادی نو ختم بشی آخرت بیا نہ ختمی دن کے دے نو عقل من لپکار دی جدا آخرت فکر کی اگا باقی اور دنیا فانی دا اور دیتے متاع ویلے دے اور قل متاع الدنیا قلیل بیا لگم دا متاع دا قل لگا ویو عالم دا لغات و تحقیقات دا پارا بانڈے تتلو بانڈا کے جب صفاوی سوچوی او پر خاریوں کے دا مختلف زین و خلق رازین ار قسم جب وی نو جبا ارگجشی دا عالم دا سے او بانڈے تتلو غریزہ علاقہ والا یو کور سپیر ہوا تو او دا تبخی دا غوڑا ساپے تور چیڑو دے پخلے کیوا او ناگانا دا کور آوازشی و بوڑے خضر ازویتا وی یا بنی این المتاع اے بچڑیا متاع سشوا دے دقا دے کے ادرے دا چی دا متاع تکی تحقیق پس گرزما او دا دے کور متاع لفظ میں وورے دا گورم چی دوی دا متاع سمانا کی ناغذوی وطوی چی جاء الکلب و اخذ المتاع و فر الى الجبل جاء الکلب سپیراغی و اخذ المتاع متاع واغشتا و فر الى الجبل غرط و تختید دا عالم ویزا پویشما چی دا تبخی دا ساپی دی سپی خلی کی نیولی و دیتا متاع ہوئی دا طول دنیا دا آخرت پا مقابلہ کے دا سے ہوگانا لیکن دا تبخی تورس ساپی دا غوڑا چیرا او بیا دام دیرانا دا متاع دنیا قلیل نو پا دے لگ متاع بانی ولی زان وجدی وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا فِي الْآخِرَةِ إِلَّا مَتَاعٌ نہ زندگی دا دنیا پا مقابلہ دا آخرت کے مگر متاع دا تو رسا پہ چیڑا
ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه وائی اغا خلق چی کفر کرے لولا انزل علیہ آیت ولن نازلی گلے پیغمبر علیہ السلام بانی یو نشانی یو موجزہ من ربه دا رب دا طرفنا بیشمیر معجزات کار شویری او بیا وی معجزہ پہ ولی نرازی کما معجزہ چی دوی غواری اغا مثال پتور دا مکی خلقو ویل وی دا مکی دا غرون دی دا لرکا دا ازمکا با یو پوٹے فراخشی دیکھ لک پٹی جوڑ کا باغونا جوڑ کا چی فصلونا پکیوشی دیکھ لک نہرونا چینے پکی جاری کا نہرونا پکی راولا زمان پخوانی مشران اغلق را جمدی کا من بہت سارا خبر ہے تیرے کو نو دا قسم معجزے دے خلق غستے وی دارا لہا والا لو یا معجزہ قرآن دے نو دا قرآن معجزہ دا لگ دا دے جواب کو کہے کنا تول قرآن نشی جوڑو لی اور لس صورت جوڑ کا اور لس نشی یو صورت کو جوڑ کا نچ یوم نشے وے من کنا نچ نے من کو غلطے ولے نہ مانے تو پسند باندن خطے ابو جہل اور آغا مرگری پا خبر اترو کری مشرکین مکہ را جمع شوی دی ابو جہل عبداللہ ابن امیہ وغیرہ دا بیت اللہ سر الناس دی ندوی عبداللہ ابن امیہ پیغمبر علیہ السلام لو لے گا ورال الپیغمبر علیہ السلام تو ہی کتق وارے جستا قوم او من طول تا پیغمبر امنو ستا تابداریو کو بس یو سو مطالبات تی دارا لومنا دا قرآن پا ذریعہ دا پورا کا منگتا پیغمبر منو مسلمانی گو یو مطالبہ دا چی دا مکی دا خار دیر تنگ دے ہر طرف تا غرون دی چتا زرغونہ پکی نکی گی زمینداری پکی نکی گی باغونہ پکی نشتا نور ضروریات نشتا تدخپل معجزے پر ذریعہ باندے دا غرونہ دے دینا لرے کا دا مکیز مکراتا آوارا کا ولی تنوے کہ داود علیہ السلام دا پارا غرونہ اللہ تابیدار کری پیغمبر علیہ السلام تو ہوئی تنوے کہ دا غرونہ داود علیہ السلام تابیدار اور کہ داود علیہ السلام با ذکر کو انہوں غرونہ بم وصلہ ذکر کو نتنا داود علیہ السلام دا سکم خونے دا غرونہ لگ دے دینا لرے کا دیو مطالبم دانا چی توے چی سلیمان علیہ السلام دا پارا اللہ ہوا تابع کرلا دا شام نا مصر تا یمن تا افغانستان تا دا سے پا یو رس کے دا دو میاشتو مزل بے کو دا سفر منتم دا سے آسانے کا او بلا دا کہ توے عیسیٰ علیہ السلام مڑی جمدی کول ناغن کم پیغمبر کو نیکنا زمان نکا قصے بابا را پاسا ہوا در پیغمبر علیہ السلام پا نکنو کیو نکلی قصے لگا غرا جمدے کا نمانگ بلا غن تفوزو کہ بابا دا دین حق لے دا پیغمبر علیہ السلام دا پیغمبر دعوی کئی نو دا رشتیا وی منو کاغوی چی وی منو بس دا گزا دا میدان اس بلیو منو نو دے خلقو دا مطالبہ کرے دا چی دا معجزے چی دا منگے غوارو دارا تخکارا کا وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا وائی حق خلق چی کفر کرے دے لولا انزل علیہ آیت
ولن نازلی کی پد باندے یو نشانی یو معجزہ من ربی دد رب دا طرفا قل ان اللہ یضل من یشاء ویہدی الیہ من اناب قلو فرمائے پیغمبر علیہ السلام ان اللہ بے شک اللہ پاک یضل من یشاء گمراہ کئی اغسوک چی اللہ اغواری ویہدی الیہ من اناب او ہدایت کی خپل طرف تا من اغا چاہتا اناب چسوک اللہ ترجو کئی اللہ ورطا ہدایت کئی نو فرمائشی معجزے اللہ نخکارا کئی ولی نخکارا کئی حدیث مبارک کے راغلی اللہ پاک فرمائل زمن پیغمبر علیہ السلام تا کتقوار نزبدا فرمائشی معجزے خکارا کما خو کدوی بیا او نمن اللہ نو دا سے عذاب بولا ورکم کہ پا دنیا کی تر اسا پا چاب دا سے عذاب ندر آدلی خواہ خد اخپل رکوے چی خکارا کا موجود بالکل خکارا کم خودوی بے نمانی چی نیمانی دا سے عذاب بورکم او کستاق وخی دا رحمت او دا توبے دروازہ با کلو پریدم سو خوب پا کی مسلمان شی دا دوی بچی خوب مسلمانان شی دا پیغمبر علیہ السلام دا دیم طرف وقت چی دا توبے او دا رحمت دروازہ کلو اساتا عذاب مراولا دا دوی دا تصد فرمائشی معجزے مپورا کوا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الذین اغا خلق آمنوا چی ایمان روڑے دے وتطمئن قلوبهم او مطمئن دی ظلن دا اغوی بذکر اللہ فذکر دا اللہ علا بذکر اللہ تطمئن القلوب خبردار شا پا ذکر دا اللہ بانے مطمئن دی پا آرام و پا قلار دی ظلنا تطمئن القلوب کہ اللہ تا رجوع کی دا اغی خلق بیان الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ ذکر اللہ دا اللہ یاد پدے دا مومن ذرا مطمئن دے اور دا طول نلوے ذکر قرآن دے انا نحن نزلنا الذکر و انا له لحافظون من نازل کرے دے ذکر انا نحن بے شک من نزلنا الذکر من ذکر نازل کرے دے ذکر سو قرآنم نازل کرے دے اور دیتے ذکر ویلے دے پا قرآن بدے ذرا مطمئن وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ تو چھے دا قرآن تلاوت کے پدے کی مشغولے زڑ بدے مطمئنی دا زڑ یقین بدے پزیوی وسوسے بدے نوی شکوک شبہات بدے نوی زڑ کے بدے شیطان خبر نراولی فخفل با مطمئن شی دا اللہ عظمت و جلال بدے پزڑ کیوی نو پدے باندے زڑا مطمئن کی کہ یو بندل اللہ دیر دولت ورکڑے پاگی اطمینان شتا پا دیر دولت اطمینان نشترے کہ یو بندل اللہ حکومت ورکڑے دے پا قلار خوب کولی شی گیر چاپے رسو کی داران تے پراتی بھی یو قدر عزتے والا پا معاشرہ کے ورکڑے دے جاگیردار سرمایہ دارے جوڑ کرے دے پدے اطمینان شتا پدے سیزن بانے اطمینان نشتری تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے حلا بذکر اللہ تطمئن القلوب کہ دا اللہ صلی تعلق جوڑ شبت پدے بانے ذرا مطمئن الذین آمنوا وعملوا الصالحات اغا خلق چی ایمان روڑے دے وعمل نیک کرے دے توبا لهم خوشحالی دا اغوی دا پارا و حسن معاب اور دیر خو ٹھکانا دا اغوی دا پارا توبا پا جنت کی وون دا اغیتن وی شجرت التوبا اغا شجر توبا ہم دا دوی دا پارا دا اور دا جنت نور خوشحالی ہم دا دوی دا پارا اللہ دی زمان دا طولو نصیب کی کذالک ارسلناک فی امت دارنگ من را لے گلیے تو فی امت پیو امت کے
فقوانو قومونو کی با پیغمبر راتا دے قوم تا پیغمبر راغلی قد خلق من قبلها فتحقیق سر تیر شوی دی مخکد دے امتنا نور امتنا تصد پارا راغلی لتتلو علیہم اللذی کہ تلاوت کے پدی باندے اللذی اوحینا الیکا اگا حکم چی منگا داغی تاتا وحی کرلا وهم یکفرون بالرحمن او دا خلق انکار کی منکر دی دا رحمان رحمان پخپل رحمت کاملہ بان قرآن نازل کا الرحمن علم القرآن او دا رحمان زدتو رحمت للعالمین جوڑ کرلے خودے خلق ناشکری اکرلا او دا رحمان حق انمنا بلکہ دا رحمان دا نم تیخ تکی پیغمبر علیہ السلام صلح حدیبیہ کے بسم اللہ الرحمن الرحیم لکھ ودا رحمان رحیم پا کسو ابتدا تلرکا فرحمان نم باندے او یری دل ودا تلرکا دا منگ ندخوخ قل هو ربی او فرمائے پیغمبر علیہ السلام ہوا دغ رحمان چلے ربی زما رب لے لا الہ الا ہو نشتر لائق دا عبادت بغیر دا دغ اللہ نا علیہ توکلتو پدے اللہ توکل و بروسہ میں کرے و الیہ متاب او دے اللہ طرف تزرجو کوما دے ابو جہل وغیرہ کہ پیغمبر علیہ السلام نے کم مطالبہ اکرلا کہ دا مکی غرون لرے کا دا مزل اسانے کا مڑی جمدی کا بیا بدے منو اللہ وی ما تا پتر دا ارسک اکم دا دوی بیا منن لگئی او دا دین دیر معجزے خو پیغمبر علیہ السلام تا اللہ ورکلی دی ولو ان قرآنا سیرت به الجبال کچروے یو کتاب قرآن دے دے کہ پا مطلقی کتاب پا مانا دے خاص قرآن نا ولو ان قرآنا کچروے یو کتاب دا سی کتاب سیرت به الجبال چدا غرون پر روانے دل او قطعت به الارض یاد ازمک پی کچ کے دلا او کلم به الموتا یا پی مڑو سر خبر کے دے شلے کچھر دا سی کتاب وینا بسو اگر امدا قرآن دے او دیو پی بیام ایمان نو رو لما آمنون دیو پی ایمان نو رو رے لو انا دا لو حرف شرط تے او جواب دے محذوف دے یعنی لما آمنو اتمی سپارے اول کی وئی ولو اننا نزلنا الیہم الملائکہ وکلمہم الموتا کچر من دیتا مقامق فرشتے را لے گلے وئی وکلمہم الموتا مڑو دی سر خبر کرے وئی وحشرنا علیہم کل شیئن قبلا مگر جمع کروی دوی تہر یوشے مقامہ ما کانو لیؤمنو دوی با پی ایمان نوی روڑی یعنی قرآن پر ذریعے بطور موجودہ کر دوی دا مطالبوں کو رکول شوی بیام ایمانی نروڑو ذکر دے موجزون زیادہ موجزی دوی تا خولی شوی دی شق القمر موجزہ دوی تا پا مکہ کی خولی شوی ہوا کہ پیغمبر علیہ السلام سپومے تا فگوتا اشارہ اکڑا سپو میں نیم شو نیم یو خوا نیم بل خوا نو غر اخوا کول او سپو میں نیم ولو اخوا دے خوا کولو گورا دا غر اخوا کولو نزیاتا موجزہ داوا چا سپو میں وطا نیم اکڑا نیم یو خوا لارا نیم بل خوا او چوی سلیمان علیہ السلام تا ہوا تابع و دا دو میاشتو مزل بے پا یور اس کے کو نو داغی نا دیر موجزہ خود من دا پیغمبر علیہ السلام دا
چې د بیت الله نه بیت المقدس پورې تللی او د بیت المقدس نه اسمانونو ته د یو اسمان نه بل اسمان ته تر اوو اسمانو پورې او د هغې نه په بر هم تللی دی نو دا خو د هغې نه هم زیاته معجزه ده او د مړو سره خبرې کول د دې نه زیاته معجزه خو دا ده چې د ابو جهل په لاس کې کاڼي او پیغمبر علیه السلام هغه کاڼو ته ویې خبرې شروع کړو نو هغوی د الله حمد و ثنا وویله تسبیح یې وویله ابو جهل وغورځول وی په دې جادو کا نو د مړو خبرې خو اساني د کاڼي نه خبرې ایستل ولو ان قرآنا کچرې وی یو کتابو سیرت به الجبالو چې غرونه پې روانېدل او قطعت به الارض یا ټکړې ټکړې کې د پاغې باندې ځمکه او کلم به الموتى یا پاغې خبرې د مړو سره کېدې شولې نو هغه به همدا قرآن و خو دوی به پې بیا ایمان نه وی راوړي بل لله الامر جميعا بلکہ اختیار ټول الله پاک لره دی چې معجزه ښکاره کوي نه ښکاره کوي دا اختیار هم الله سره دی افلم ییأس الذین آمنوا بعض مومنانو زړه کې راغله چې دا یو معجزه غواړي دوی ته ښکاره شي شاید چې څوک پې ایمان راوړي الله وایي ولې ته نه پوهېږې چې دا کافران ضدي دي دوی ایمان نه راوړي افلم ییأس الذین آمنوا آیا نا امیده شوي نه دي هغه خلک چې ایمان یې راوړی دی اللہ نشاء اللہ یشاء اللہ کچر اللہ غستے لہد الناس جمیعا طول خلق تب ہدایت کرے وے کہ اللہ غستے نو دے طول تب ہدایت کرے خود بھی تے نہ کئی ولا یزال الذین کفروا ہمیشہ بھی اغا خلق کی کفر کرے تصیبهم رسیگی بدویتا بما صنعوا فسبب دخپل کردار دوی قارعت یو صدمہ یو جھٹکا یو عذاب بوترسی ولا یزال الذین کفروا ہمیشہ بھی آغا خلق چی کفر کرلے تصیبهم قارعت رسیگی بدویت یو مصیبت بما صنعوا فسبب دا آغا کام چی بھی کرلے او تحل قریبا من دارهم یا بدا مصیبت نازل شی دا دوی دا کورون سر نزدے نزدے علاقہ کے بیو عذاب راشی دوی بت عبرت واخلی او تحلو یا بنازل شی دا قارعہ و دا عذاب قریبا من دارهم دا دوی دا کورون سر او یا دا تحلو دا با پیغمبر علیہ السلام تا خطاب شی نو تب دا دوی دے وطن تا مکی تر قریب شی او بیا با گیر چا پیرا وڑی لخکر لے گی حتی یأتی وعد اللہ تردے چراشی وعدد اللہ ان اللہ لا یخلف المیعاد بے شک اللہ مخالفت نہ کی دخل وعدے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَقَدِ اسْتُهْزِئَ بِرُسُلٍ مِّن قَبْلِكَ فَأَمْلَيْتُ لِلَّذِينَ كَفَرُوا ثُمَّ أَخَذْتُهُمْ فَكَيْفَ كَانَ عِقَابِ أَفَمَنْ هُوَ قَائِمٌ عَلَى كُلِّ نَفْسٍ بِمَا كَسَبَتْ وَجَعَلُوا لِلَّهِ شُرَكَاءَ قُلْ سَمُّوهُمْ أَمْ تُنَبِّئُونَهُ بِمَا لَا يَعْلَمُ فِي الْأَرْضِ أَمْ بِظَاهِرٍ مِّنَ الْقَوْلِ بَلْ زُيِّنَ لِلَّذِينَ كَفَرُوا مَكْرُهُمْ وَصُدُّوا عَنِ السَّبِيلِ
ومن يضلل الله فما له من هاد صدق الله العظيم. سورة الرعد دیار لسم سپارہ 32 نمبر آیات. وَلَقَدِ اسْتُهْزِئَ بِرُسُلٍ مِّن قَبْلِكَ. پیغمبر علیہ السلام تا اللہ پاک تسلی ورکی ستان مخ کے پیغمبران راغلی دی آغی قومنو منلی ندی قسم قسم خندا مسخری پیغمبرانو پوری کری دی اغویلم اللہ پاک محلت ورکڑے و فوراً پہ عذاب نور آغلی. خوچ کل اللہ پاک انیول نبی صح حشر اوشو دنیا تا معلوم دا چی داغوی سا انجام شو داغوی دا تباہ قصے اوسم بیانی گی نو موجودہ کفار کہ دوی تا فوراً سزا نہ ملاوی گی نو دا دے سوک نگنی جی گنی دوی دا سزا نہ بچو. وَلَقَدِ اسْتُهْزِئَ بِرُسُلٍ مِّن قَبْلِكَ. فتحقیق سرا استہزاء شویدہ خندہ مسخری شویدی برسل من قبلك فرسولان پورے من قبلك استان مخی فَأَمْلَيْتُ لِلَّذِينَ كَفَرُوا پس ما محلت ور کڑو اغ خلق تچ کفر کڑو ثم اخذتهم بیا ما اونی والاغوی لرا اول ولا اللہ محلت ور کڑو صدای نور کولا بیا چوینی والندا سے صدای ور کڑ چی رات لن کے قومون لپارا عبرت و نصیحت شو. فکیف کان عقاب پس سرنگ وزما بدلا اغشتل مسنگو. افمن هو قائم على كل نفس بما كسبت. اللہ پاک دا ہر بندہ دا ہر عمل ہر وقت نگرانی کئی یو ساعت اللہ دا چانا غافل ندی. اللہ پاک شریر تا ہر وقت تنبیہ ورکولیشی سزا ورکولیشی مجرم تے تختیدی نشی. نو دا سے اللہ دا سے بوتانو سرطاسو مساویو برابر گنے چی دا بوتان حس نوینی حس نہ اوری زان تم نفع نقصان نشی رسولے بل تم نفع نقصان نشی رسولے. نو دا تعجب خبر دا چی دا اللہ پا موجود گئے کہ انسان یو عاجز مخلوق تا دا اللہ درجہ ورکی و سروت اخکتا کی خدای اختیارات ورل ثابتی انتہائی ظلم نے چیو انسان دا عمل کی. افمن هو قائم آیا پس حغزات اللہ قائم علی کل نفس چدا ہر یو نفس دا پاس قائم نے ہر یو نفس باندے قائم بما کسبت چدا نفس کم کسب کئی وجعلوا للہ شرکا اور دوی گرزولی دی اللہ پاک دا پار شریکان لات منات وغیرہ دا اللہ سر شریکی دا دے شریکان نم اغشتل دام شرم دے وی نم خوی واخلے کہ دا اللہ کل صفتنا قرآن حدیث کے بیان شوی دی نو یو حیادار انسان بدا دیکانی نم واخلی چی دام گنی خودے دے چی سنا سا حیا پکیوی نا ابدا بوت نم وانخلی خودی اختیارات بولا یاد نکی. خدا خلق چی دا لاتا و دا منات نم اخلی نو انتہائی
بے حیا خلق دی کہ دا لات و دا منات و دا عزا نمون اخلی عقل من انسان بدیتا نگوری قل سموہم او فرمائے پیغمبر علیہ السلام سموہم نم خوی واخلے کہ داستا سا خدایان دی کم دی نم واخلے ام تنبئونہ بما لا يعلم في الارض یہ مشرکانو با دا اللہ سر شریکان چی یادول نو دا بے پزمک یادول او پا اسمان کی دا بل خدای نم دوی ناغشتا اسمان کی یو اللہ و پزمک کی دا اللہ سر بے شریکان یادول نو دا فی الارض قید و سر زکو لگو کہ کافرانو پزمک کی نور خدایان منل اللہ تا پا تمام روی زمین باندے خپل شریک و حصہ دار نرے معلوم شتدے نا نصبہ معلوم شی دا اللہ سر سوک پا خدای کی شریک شتدے نا کہ یوشے شتنا نو معلومم نرے نو تاسو اللہ تا داسی سیز خائے چی معلوم ورطا نرے یعنی شریک شتنا نو معلوم بس شی ام تنبئونہ آیاتا سو خبر ورکوے اللہ پاک تا بما پا اغی معبود باندے لا يعلم چی اللہ تا معلوم ندے فی الارض پزمکہ کی ازمکہ کی بل معبود نشتا ام بظاہر من القول او کسر سری خبری کوے اشتری نصر سری خبری کے لا يعلم اللہ تا معلوم ندے لا يعلمو ضمیر اللہ تراجع دے او کدا ضمیر اللہ تراجع نشی بت تراجع شنو بیا بیدام علی ام تنبئونہ آیا تاسو اللہ لخبر ورکوے بما دا اغی معبود باطل لا يعلمو چی دا معبود باطل علم نلری فی الارض پزمکہ کے زانم و تمالوم ندے و جہانم و تمالوم ندے دا داسی چیز خدای لتا خبر ورکے چی دام خدای دے دا بے علم بے حیاتا بے شعورا دا کانی وطا یادے چی دا خدای دے دا کانی خو اس علم نلے ام تنبئونہ آیا تاسو خبر ورکوے اللہ تا بما پا اغی معبودان باطلو بانے لا يعلم چی دا معبودان باطل علم نلری فی الارض پزمکہ کی ام بظاہر من القول او کظاہری او سرسری خبری کوے بل زین للذین کفروا بلکہ خشتکلے شوے دے مزین شوے او خشتکلے شوے دے للذین اغی خلق دا کفروا چی کفرے کلے دے مکرہم داوی فریب وصدوا عن السبیل او دا اللہ دا لاری ندوی منکلے شوی دی ومن یضلل اللہ فما له من ہاد اغسوک چی اللہ بلاری کا گمراہی کا فما له من ہاد نوی داوی دا پارسوک ہدایت کا ان کی اللہ بلاری کڑے بسوک فلاری لکی لهم عذاب فی الحیات الدنیا دی دا پار عذاب دے دا دنیا پا زندگی کی والعذاب الآخرت اشق او خامخا عذاب دا آخرت دیر سخ دے وما لهم من اللہ من واق نبی دی دا پار دا اللہ پاک لسوک بچ کون کے بے سزائے اللہ پریدینا مثل الجنت اللتی مثال دا اغی جنت حال دا اغی جنت وعد المتقون کہ متقیانو سر وعدہ شویدہ دا اغی جنت حال کہ اللہ متقیانو سر وعدہ کردہ دا اغی حال داری کہ تجری من تحتها الانہارو جاری با اعلان دے دا اغینا نہرنا کہ کم بنگلی دی کمی ونی دی دا اغی اعلان دے با نہرنا جاری دی اکلوها دائمن میوے داغی با ہمیشہ وی دا جنت میوے ہمیشہ بوی
لا مقطوعة ولا ممنوعة نبا کمیگی او نبا ختمیگی ختمی دلم پکی نشترے او کمی دلم پکی نشترے چه سمر میوے دا جنت سو خوری کمی با پکی نرالی او سیزن ختمی دلم پکی نشتر چه فلانے میوے سیزن ختم شو بی سیزن با طولم میوجات ملاویگی وظلالها او سوری دا جنت دابم ہمیشوی دا جنت سوری ہمیشہ دا سہر دا منزن رستو چرنا اولگیگی او نور خکار شوینی دا قشانت ماحول ہمیشہ رنا بوی نور بلگینا لا يرون فيها شمسا فجنت کے بنور نوینے انور سشو ابا پتوزخ کے پروتی نور پتوزخ کے لئے سپو میں پتوزخ کے لئے فجنت کے نور سپو میں نیشتا پتوزخ کے ولی دی کافرانو دا نور و دا سپو میں عبادت کرے دی دا کافرانم دوزخ کی دی نو دا باطل خدے اغیب و تتوزخ کی ورقل جو گورتاوی دا خدے رے نا قوم کا دوزخ کے پروت دی نو پا جنت کے بنور سپو میں نوی نو چنور نہ لگی نو تخو پدی جمی کی یخنی لکی گی کنا نور پس کر سے را کر دی نو چی پا جنت کی نور نی نو تسوی چی یخنی بمی کی گی نو یخنی نشتری لا یرون فیہا شمسا ولا زمہریرا نور بم پکی نوی خو یخنی بم پکی نوی سپرلے بی معتدل موسم بی ہر وقت سپرلے او دا دنیا سپرلے سشیدی دا خوب دا جنت سپرلی وی دیر قوان بکی اکلوها دائم و ظلها میوے دا جنت با ہمیشوی او سوری بیم ہمیشوی تلک عقب الذین اتقو دا بدلا دا اغی خلقو دا چچا تقوی کرے دا و دنیا کے پریز کرے دے ندے با پا جنت کے پا خوشالے کیوی وعقب الكافرین النار او بدلا دا کافرانو با اور دا دوزخ ہوئی والذین آتیناہم الکتاب او اغا خلق چی منگوتا کتاب ورکڑی دے قرآن اللہ قرآن ورکڑی دے مومنانو تا مسلمانان یا والذین آتیناہم الکتاب اغا خلق چی منگوتا کتاب ورکڑی تورات یا انجیلم ورطا ورکڑی دے یہود نسوارا یفرحون بما انزل الیکا خوشحالی کی پا اغی قرآن بانے انزل الیکا چتا تنازل شوی دی کہ یہود دی کہ نسوارا دی او کہ مسلمانان دی وہ چی قرآن و تورونی شی خوشحال شی دا اغا اہل کتاب یادی چی انصاف والا خلقو حق پرستو قرآن وورد نو خوشحال شو ایمان روڑو عام یہود نسوارانی یادی یفرحون بما انزل الیکا خوشحالی کی پا اغی قرآن چتا تنازل شویرے ومن الاحزاب من ینکرو او بعض دلی دی ینکرو چاگ انکار کئی بعضہو دا بعض خبر دا قرآن یہود نسوارا یا دا عرب و جاہلان دا قرآن پا بعض خبر باندے ناراض علی دا قرآن بعض خبریں اغیر خوخی لری دا قرآن چی دینو دا لگا بدل کا بل قرآن روڑا کٹول نبدلے دا بعض خبر خود منگ دا مزاج سر مناسب نی دا تی نو باسا ائتی بقرآن غیر هذا دا دے قرآن نغیر بل قرآن روڑا او بدل ہو یہ بدل کا ترمیم پکیو کا قل انما امرت ان اعبد اللہ قل او فرمائے پیغمبر علیہ السلام انما امرتو بے شک ما تا حکم شویدے ان اعبد اللہ
جزا عبادت و بندگی حکم دا اللہ ولا اشرک به او دا اللہ سر حس کم شریک نکم اللہ سر حس او حس نشریکو با الیہ ادعو دے اللہ طرف تزبلن ورکوما دے اللہ تخلق بلم و الیہ مآب او دے اللہ طرف تزمات کانا ہم دا وکذالک ہم دارنگی انزلناہو منگ نازل کردی دے قرآن لرا حکما عربیہ دا کلام منگ نازل کردی حکم دے پا عربی زبان کی دے مخ کے پیغمبران راغلی دی اغوی سرا دا اغوی پا جبو کے اللہ کتابو نور کری دی دے وقت اللہ قرآن نازل کا عظیم الشان کتاب عظیم الشان پیغمبر تا پدا سے جبا چے ورطا نازل کری دی چے دا جبا ام الالسنہ دا طول جبو اصل لے او ملکت اللغات دا طول جبو بادشاہ جبا دا وَلَئِنِ اتَّبَعْتَ أَهْوَاءَهُمْ کچرت تابداریو کی دا خواہشاتو دا دے کافرو بعد ما جاءکا رسط دا دین چتا تراغلی دی من العلم دا علمنا وحدر تراغلی دا مالک من اللہ نبیستار پارا دا اللہ پاک نبچ کولو دا پارا من ولین سوک حمایتی ولا واقو سوک بچ کون کی پیغمبر علیہ السلام تے وی خطاب پیغمبر علیہ السلام تے ہو اور یہ امت تا وَلَئِنِ اتَّبَعْتَ أَهْوَاءَهُمْ اے دا پیغمبر علیہ السلام امتی کچرتا دا دے کافرانو دا خواہشات و تابداریو کلا دا اغوی پلار روان شدے اغوی دی خوشالول رستو دا دینا چی دا پیغمبر علیہ السلام پا ذریعہ بانے تا تا دا خدای حکم واضح راغلے لے او تا کافر خوشالے و شیطان خوشالے مالک من اللہ من ولی ولا واق ستا بچ کے دو والا گورے حس حکم نشتے حس سوک دن بچ کو لی نشتے وَلَئِنِ اتَّبَعْتَ أَهْوَاءَهُمْ کچرت تابداریو کے اے مخاطب دا قرآن کچرتا تابداریو کرلا احواءهم دا خواہشات دا کافرانو بعد ما جاءک من العلم رست دا دین چتا تا دا قرآن علم راغلے لے مالک نبیستا دا پارا من اللہ دا اللہ پاکنا من ولین سوک حمایتی ولا واقن نسوک بچ کون کی وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلًا مِّن قَبْلِكَ فتاقی سر منگرا لیگلی دی پیغمبران ستان مخی وجعلنا لهم ازواجا منگرا غیر پار بیبیان مقرر کروے وذریتا او دا غیر پار اولادهم کافران بوئی دا سنگ پیغمبر دے یا کل الطعام دیکھو ڈوڑے مخوری پیغمبرم ڈوڑے خوری ویمشی فی الاسواق دیکھو بازار تنزی بازار کم گردی را گردی خب پیغمبر بم بازار تنزی دا دی پا ذہن کے دا خبر ہو چی پیغمبر با نہ خوراک کئی اور نہ بسکاک کئی اور نہ با ضروریات لری اور نہ با وعدہ کئی دا قسم خبری با نکی پیغمبر کو انسان لے اور دا تقاضی اشتری خام خوابا بازار نہ با سودا روڑی خوراک با کئی بیبیانی بیوی بچی بیوی والے پخوانی ٹول پیغمبران دا کار نہ کرے ہر پیغمبر ضروریات لرل حاجتون لرل و غیر پارا بے کوشش کو بازار تا تک بے کو خوراک بے کو وَلَقَدْ أَرْسَلْنَا پتاقیق سر منگرا لے گلیو رسولا من قبل کا پیغمبران ستانا مخی وجعلنا لهم ازواجا منگداوی دا پارا بیبیان مقرر کروے ہر یو لم بی بی ور کرے وا یو عیسیٰ علیہ السلام بی بی نو کرے یحییٰ علیہ السلام نو کرے انو طول پیغمبرانو بی بیانی کری دی جو گنی گنی کری دی یحییٰ علیہ السلام نو کرے نیرہ کرے جنت کی بخدے ور کی ود دنیا کی بی بی نشتا لے او عیسیٰ علیہ السلام نہ کرے خو کئی با ابا تا قیامت نمک کی دنیا تا تشریف روڑی وعدہ با کئی بچی بے کی
ازواجا و ذریہ بیبیانے میں و بچیمو وما كان لرسول ان یأتیا بآیت الا باذن اللہ وما كان لرسول مناسب ندی دا پیغمبر دا پارا کار ندی دا یو پیغمبر ان یأتی بآیت کیو نشانی و معجزہ روڑی الا باذن اللہ مگر فحکم دا اللہ لکل اجل کتاب ہر وعدے دا پارا لکلوی ہر وعدے دا پارا لکل شوی دی او دا اغلی کلو ٹیم چراشی نو چکم کار اللہ فیصلہ کری بھی خامخا اغا کار کی گی لکل اجل کتاب کتاب دے کہ پا مانا مصدری دے لکل تا ہر چیز وعدہ اللہ لکل دا فلانے بندبا پا فلانی وقت پیدا کی گی دمر رضی بجمدیوی فلانی زیت بزی فلانے کار بکی پا فلانی زی بمڑشی و فلانی زی کے بدفن شی تیمون والا اللہ لکلی دی دقشان اللہ لکلی دی فلانے زمانے کے فلانے پیغمبر برا دی پاغبا پا فلانی وقت کے فلانے وحی نازلی گی احکام دا ہر زمانے اور دا ہر قوم دا حال مناسب اللہ را لے گی نو دا زمان دا پیغمبر علیہ السلام نا دا مطالبہ کول کہ فلانے قسم حکم پا قرآن کے نازل کا اور فلانے قسم تینا کٹ کدا منسوخ کا یا فلانے معجزہ را توخیا دا زد دے اللہ مقرر کری دی چکم معجزہ با دا پیغمبر علیہ السلام پا لاس مبارک کم وقت کی گی خکار کی گی با چاگہ ٹیم را شو بشی یمحو اللہ ما یشا محو کی لرکی اللہ ما اغا یشاء چدا اللہ کو خشی ویثبت او ثابتی باقی پاتے کی وعنده ام الکتاب دے اللہ پاک سر اصل کتاب دے اللہ پاک دخپل حکمت موافق کم حکم چی اغواری منسوخی کی کم حکم چی اغواری غن ناسخ کی نوی راشی باقی پاتی کی یا کم قوم چی اللہ اغواری چی صفحہ ہستین لرکی اغا لرکی او کم چی باقی پریدی نا اغا باقی پریدی یمحو اللہ اغا قوم اللہ محو کی یشاء چی اللہ اغواری ویثبت او اغا قوم باقی پریدی کم چی اللہ اغواری یا پا اسبابو کے اثر پا کم یو کے بوی کم نبا اللہ اثر اغوالی چی اللہ اغوالی لری بشی کم وعدہ چی دا شرائط مطابق موجود بھی اللہ پورا کی کہ شرائط پا کنی موقوفی کی نو ہر قسم بدلول را بدلول دا اللہ اختیار کی دی او اللہ لکلی دی پا یو کتاب کی چاگے تا ام الکتاب وی لوح محفوظ لوح محفوظ باندے اللہ پاک لکل کلی دی او دا دغی لکلو نا بعض برقرار پریگ دی او بعض تنروان کی ختمی کی دا کم چی بالکل نہ بدلئی نہ اغیتا تقدیر مبرم وی تقدیر مبرم او دا کم چی بدلی گی نو دیتا تقدیر معلق وی بعضی چیزونا بدلی گی یو شرط موجود شیغے پورے معلق کری نو دیتا تقدیر معلق وی بعضی نہ بدلی گی اغیتا مبرم وی پیغمبر علیہ السلام فرمائی نطفہ پرحم کے سلوے قرضے برقرار ہوئی
نو دینا پس دا دے حقیقت بدل شی، دے نطفینا وین جوڑ شی، بیا سلویخ رو دے پستنا قطرہ جوڑ شی، جویل قطرہ پاگے کے اندامون جوڑ شی، نو دریزل سلویخ چی تیری شی، نو اللہ پاک فرشتہ رولی گی، دے کے اس روح اچولی شی، نو دا فرشتہ تپوس کئی یا رب اشقی ام سعید، دا نوے بندہ چی اس پیدا کی گی نیک بخت بھئی کہ بدبخت بھئی، نو اللہ و تووی چی نیک بخت یا بدبخت اولی کی، بیا فرشتہ تپوس کئی اے رب اذکر ام انسا، مذکری کو کہ مؤنثی کو، نو اللہ حکمو کی چی اللہ کی اجنیتی جو کے، نو بیا تپوس کئی چی دبا عمل شوی اگا عملم ولو لکی، نیٹا بے سی سمرہ عمر بیوی رزق بے سمری دالی کل ولو کی، بیا چی دی دنیا تراشی نو دا اغی لک مناسب دا دا جن تیری گی، نو شقاوت و سعادت دا ولا اللہ پاک اولی گی، اس دے کہ سو معلق دی سو مبرم دی، من تا پتہ لگی چی زمانگا بارا کیسے لکلی دی، خود دعا بدا سکو یا اللہ کچرتا من پا نیک بختو کی لکلی نو پا دے کے ثابت اساتا، او یا اللہ کچرتا منگ پا بدبختو کی لکلیو نو دا بدبختی روانا کا او منگ پا نیک بختو کی راولا، نو دا دعا پکا دا کہ خدای ما تزاد ننے معلوم کہ پا نیک بختو کی لکلیم نو خدای برقرار میں پکی پری دی، او کہ بدبختو کی لکلیم خدای دا روان کرو نیک بختو تا میرا واروا، ذکا اللہ اختیار تا سر دے تمحو ما تشاء و تصبر، چی تکم محوکول غوالے غل لکے، چی تکم ثابتول غوالے لکی، وعندک ام الكتاب۔ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمائی وی بعض آثارو کے راغلی دی چی یو رجل وی یو سڑے داغ پا عمر کی دیرش کالا پاتی وی او دے رشتہ دار سر رشتہ داری کج کی وی دا دیر شنے خدای دری روز تراولی دری روز پس سٹ وٹ شی مرشی، رشتہ داری برقرار پر نخودلا، دیرش کال عمر و تا پاتیو پا دری روز کے سٹ وٹ شو، ایو بل بندہ دے چی دا غد عمر صرف دری روز پاتی او دق وقت دے رشتہ دارو سر خیگڑو کی، وی دا دری روز اللہ دیرش کالے کی، دری روز عمر پاتو دیرش کالا شو، نو دا اللہ خوخ دا اوز دا یو عمر بدلی دے و سر شرط لگولیو کچر دا رشتہ دار و سر رشتہ داری برقرار او ساتلا دیرش کالا عمر بولا زیاد کلاسی مثال پتا ہوائی لس چل دیر چر سمرا چا اللہ غواری کچر دیر رشتہ دارو سر تعلق خنساتی دا عمر با دمرا کم کو اس بدی دا اللہ پا علم کشتر چی دے با تعلق خساتی کبھی نساتی چا غسنگ دا اللہ علم کدن آغیتا مبرم وی فرض کدے لکلی دی اللہ چی دے با رشتہ دارو سر اخیر تعلق خنساتی دے با کئی وسیعت چی مخم و تکپن کیو نخی دریرہ دے کے بسٹ ورشی دا مبرم دے دا بدل نشو، او دا سوک چی خیگڑا کئی دا دا بارکی بے لکلیوی پاغ مبرم کی چی دے با خیگڑا کئی دا دا با دیرش کال عمر زیادی گی۔ مجدد الفسانی رحمت اللہ علیہ پدے ہندوستان کے اڈیر لوے بزرگ ولی اللہ اکبر بادشاہ شاہ جہان بادشاہ دا وقتو بزرگ رے، اکبر بادشاہ ہندوانو پلاس کے اغشت و غم قرآن بدلو را بدلو
زان لے یو نوی دین جوڑ کرو دین الہی بے وی باچا تا سجدے پا کی جائز ہوئی دا ہندو دا مسلمان نکاح پا کی جائز ودا کارونے کول مجدد صاحب داغا خلاف تحریک اچلو آخر اکبر باچا مرشو بیا رستو شاہجان باچا پا وقت کے بے رہا کا قید شویو اور دا خبر بیا اومن علی شلا دا یو بزرگ ہستی دا یو ذل مجدد صاحب دا سے برا او قتل کشف و تا اوشو ملا طاہر لاہوری شقی ملا طاہر لاہوری شقی بدبخت رے دا ملا طاہر دا مجدد سے دا دو زامن استازو محمد سعید اور محمد معصوم نمیو دا مجدد سے دا زامنو دا دے دوالو استازو نا مجدد الفسانی رحمت اللہ علیہ قل زامنو توی چی ماتا اخولی شو چی استاسو استاز ملا طاہر بدبخت رے شقی رے بچو پلارتا منت زاری شروع کہ بابا دعا وطاو کا کہ اللہ پاکی نیک بخت کی نو مجدد صاحب اللہ تا سوال شروع کو منت زاری کی ویا اللہ ستا رحمت دیر فراخ دے او ستا فضل پا یو کس یوازی نلے چکن یو بانے با فضل کے پا نورونا فضل دم دیر عام دے امید کو ملتانا سوال در نکوم ستا پا اغی فضل چاگا دیر عام دے چی تب زما دعا قبلے او دا ملا طاہر شقاوت پا سعادت ببدلے دا سوال کم خدا دا ملا طاہر شقیری تی سعید کا وی دا دعائے کولا وی بیا چے او قتل نو تا اخولی شو چے دا دل تندینا اگا دا شقاوت تکی لری شو او دا غی پا دے اولی کچے ملا طاہر لاہوری سعید وما ذالک علی اللہ بعزیز اللہ تگرانا نرا نو پا دعا باندے اگا شقاوت پا سعادت بدل شو وی عمر کے اضافہ پا دعا باندے کی گی چی سوک دتا دعاو کی شقاوت پا سعادت بدلے گی پا دعا وی تقدیر نہ بدلے گی خود دعا کے لئے روی اثر دے دعا گانے کوئے دنیکانو خلقو نہ دعا بوارے یمحو اللہ ما یشاء محوکی لرکی اللہ پاک ما یشاء اگا چا اللہ اغواری و یثبتو باقی پریدی ثابت پریدی اگا چا اللہ اغواری و اندہو ام الکتاب دے اللہ پاک سر اصل کتاب دی وَإِمَّا نُرِيَنَّكَ بَعْضَ الَّذِي نَعِدُهُمْ اللہ پاک وعدہ کرے دا دے کافر تا دا کفر سزا با ملاوی گی تا دا پیغمبر علیہ السلام وقت کے سزا ملاو نشونا اللہ و توی دا فکر مکوا کستا مخ کے ملاو نشو گنی دی با بچی بچ کے دلے نشتا وَإِمَّا نُرِيَنَّكَ کچر من اخیطا تا بعض الَّذِي بعض اغی عذابنا نعیدهم چا منگے دے کافر سروا دے کو او نتوفینکا یا من تاوفات کو او تے انوینے فإنما علیک البلاغ پس بے شکستا پا زمہ بانے رسول دا حق دے وعلینا الحساب او زمہ پا زمہ بانے دوی سر حساب کتاب دے صدا با اللہ ورکی اولم یرو انا نأتی الارض آیا دوی قتل ندی انا نأتی الارض چا منگرا تکو پر ازمکا ننقصوها چا کمو دا ازمکا من اطرافها دا طرفنونا دا کفر ازمکا دیر فراخوا او بیا پاک اسلام ورننواتو خلق با مسلمانی دل اغزمکا اسلام کے داخل دلا دا کفر ازمکا دا مختلف طرفنونا را لنڈ تنگ شلا او دا اسلام ازمکا فراخ شلا واللہ یحکمو اللہ حکم کئی فیصلہ کئی لا معقب لحکمه نشتا سوک رستو کون کی دا حکم دا اللہ چکم حکم کئی دا غیر سوک واپس کون کی نشتا وهو سریع الحساب
دا اللہ پاک جلد حساب کتاب والا دے وقد مکر الذین من قبلهم فتحقیق سر مکر فریب کردے اغی خلقو من قبلهم چی دبین مخیری فللہ المکر جمیعا پس اللہ پاک سرا رد کول دا مکر دا دی ٹول وللہ المکر اللہ تدبیر کی مکر خپل مانا خفیہ تدبیر نو کدا نیک کار دا پارے او کدا مکر نو دا خرے او کدا بد دا پارے او کدا بد دے اردو پختو فارسی کے چکم مکر دے دا غی مانا دوکر دا خدا عربی مکر لفظ دا خفیہ تدبیر دا نیک کار دا پارا خو بد دا پارا بد دے نو اللہ خفیہ تدبیر کئی دا کافران و تدبیرون رنگئی محوکی یعلم ما تکسب کل نفس اللہ تا علم دے ما تکسب جس کسب کئی کل نفس ہر یو کس ہر یو نفس جس کار کئی اللہ تا علم دے وسیعلم الکفارو زرد چی کافرو تب معلوم شی لمن عقب الدار چار پار دے آخرت کور جنت ويقول الذين كفروا واي هغا خلق كافران لي لست مرسلا تپیغمبر نے قل كفى بالله شهيدا واي چ اللہ پاک گواہ دے کافی گواہ اللہ دے وی پیغمبر بینی و بینکم زما استاس ترمنز ومن عنده علم الكتاب او اغا سوکر چ اغا سر علم دے کتاب دے اللہ گواہ دے سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين.